شوف، اذا اليوم ما عندك فلوس لا يضيق صدرك ولا تزعل. بكره برضو ما عندك فلوس لا يضيق صدرك ولا تزعل. انا متاكد انه بعد بكره بيكون ما عندك فلوس بعد، عادي. يعني تبغاني اقول لك بعد بكره بيصير؟ ما مو بصاير عندك، ما انت بوارث ولا بماطرة عليك السماء فلوس. لا لا، عادي. شوف، انك تعيش بدون فلوس ازين من انك تعيش بفلوس وفجأة يصير ما معك فلوس. تعود. اللي معه فلوس يخاف يخسر فلوسه. انت ما معك فلوس، لا تخاف من شيء، فانت اشجع من الذي معه فلوس. فاستانس، انبسط، لا تزعل. تزعل ليش؟ ما معك فلوس، ليش تزعل؟ اللي يزعل اللي معه فلوس ويخسر فلوسه، هذا يزعل. انت ما معك شيء، ليش تزعل؟ عيش حياتك يا حبيبي، استمتع. والله المتعة بانه ما معك فلوس هذه.